کدگینی جنین ما آوازی داتہ نزیک نیے۔ اے زاراں برے وتی انو سور شروع انو۔ کدیگینے من ترا آوازے داتہ تو گارے، کجا بوتگے؟ من جاگہ روپگا اتاں، تئی واسطہ آپے آ و آپ پٹے وار۔ گپا گوشدار۔ ہاں۔ بچہ کارے مبوتیں، کار بو۔ تو زانے کہ کماش من زرتا اور وتی سورے تیاری بکنے اور وتی جنکا سمجھاریں بگو ورگ مرگ بور۔ گندے من رسوا بوتوں جنین۔ اے سورا دگہ مسئلہ ای توکا کپت یا تئی جنکا دگہ مسئلہ ای کت۔ من ترا کشیں۔ برو وتی جنکا سمجھاریں۔ منی گناہ و میار چی انت کہ تو منا کشے؟ تئی جنک انکار کنگا انت، گوشی منا کشے کہ من سور نہ کناں۔ سور شروع بوگا انت نو۔ نو باندا پونشی سور شروع انت۔ ترا منی گپا گوشگا اوں۔ بازانا سیٹھا نی چے گو؟ سیٹھا منا گوشت، سور شروع انت۔ مسی راہ داتگاں، پس اودا بستگاں، تو برو وتی جنکا سمجھاریں، رندا گڑا من گپ جنگ گوں تو۔ آ گپا بل، تو وئی کارا زور و زبردستی کنگا ئے۔ اگہ من جنک راضی کو، جنک سیر واسطہ راضی بو، جنکا من راضی کناں، بلے سیٹھا بگو، اے جاگہ توکا ما سور کت نہ کنیں۔ اے جاگہ دو مردم نہ داری، مارا یک جاگہے اداری بدے تاکہ ما سور بکنیں۔ بس ٹھیک ایں، ایشی واسطہ من وریں سیٹھے لوگا، سیٹھ گوں حال احوالے کی، ناکو گوں گپ جیں۔ تو برو سیٹھ کرا، من رواں جنکا راضی کناں۔ گپ یہ صحیح ہے، ناکو منی زامات ایں نا، درائیں دنیا سوچگائیں۔ درائیں دنیا سوچگا ایں۔ ناکو زاماتی منی۔ ناکو تی پرے نہیں۔ اشی چاریں کلدار انگتے تو ہرون گشتگے۔ تو گوشے ہمشی مال و دولت ہمشی ئیگاں۔ اشیا چہ سیرتریں مردم ہستیں، بلے کس وتارا نہ کشی کہ ما وت ہما ہنزوراں۔ تو وتی جنک زندگی برباد کنگا ئے۔ جنک وتارا کشی من زاناں جنک۔ جنک کو تو گار کو، تی برات و برازت کو نارضا کتاں۔ ابا ہر یکے ناراض بی بی بی۔ ہر یکے ناراض بی بی بی۔ جنکا سمجھاریں برو، من تئی گٹا داریں ترا کشی اگاں نہ منتی برو۔ کشت ای کو مارا ناراضیں پشت مرک کتا مخلوق تا زار کے۔ چونی ناکو من زرتا۔ ایشاں وتر کشت ایر کو۔ منی چک تو نشتگے گد دوچگا ئے گارا۔ خدا دوچ قربانا، بلے گپا گوشدار۔ تئی پت انی اتکا، تئی پتا منا انچو کتا کہ من وت نزاناں چون بکناں۔ تئی پت گوشی، تئی اگاں جنکا نہ مننے نا، من تئی گٹا داراں ترا کشاں۔ من و نزاناں کہ چون بکناں۔ نی تئی راہا بگراں یا کہ تئی پت راہا بگراں۔ تئی پت لالچا گندی، اے ناکو زراں گندی، تئی پت چم بنداں، تئی پت کوریں پدکار، من نزاناں چون بکناں۔ ما اما ایشیا چون کناں؟ اے منی پتا چہ مستر، منی پیرک کدینے۔ چو تو اگاں منی زندا وش ئے تو انکار نہ کنے۔ اگاں تو منی زندا وش نہ ئے تو انکار کنے۔ من زاناں تئی پت منی گٹا داری تو منا کشی۔ پدا رندا باری تئی حالت چے بی؟ من چو تئی پت لالچی ئے۔ من آنی گوشتے کہ جنک ممنی تی گٹا داراں ترا کشاں۔ اناں، من راضی آں۔ منی واسطہ تو تکلیف مبو۔ ما بلی من تکلیف باں۔ بلی من زندگی برباد بی۔ منی چو۔ منی زن نصیب ہمے لکھتا۔ منی دست گوراں چا شوق شوق رشتہ اتکا۔ اے تو دل دور داتا مگری منی چو مگری گارا۔ پتا کار کو۔ تو تی دلا دور مدے قربان مگری۔ اللہ پاک ترا کشگا۔ پرواہ نہیں ہرچی پت گوشی۔ صبر بکا۔ صبر بروردی وشی۔ تئی پت و لالچی ئے، بلے تو وتی زندگی ء وش شر بکن، وت پہ مرد ء شر بو۔ تو کہ مرد ء شر بے، مرد ترا عزت کن۔ شر اما من راضی آں۔ شر من گاراں پہ تو برو چلا وارے گوار۔ من رواں ہمساہگ ء یکیں جاگہ کناں کہ لوٹکی، لوٹکی و کنگی ئے، ہمساہگ ء یکیں جاگہ کناں رواں مردمانی لوٹگا۔ بلے مئے جاگہ تنکے۔ تئی پت گوشی سجیں مردماں بلوٹ، من رواں باریں دست گوارا یکیں جاگہ کناں۔ کریم با، تو وا چو پیر نہ ئے۔ کم کم ما تو جوان بیان ئے۔ مراد بخش جنک واسطہ تو پورا پٹ ئے۔ او سیٹھ کریم بخش، ترا زراں گتانی یار۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چے حال ئے منچو، جوڑ وش ئے؟ شکر ئے، وش ئے، تو حالاں بدے۔ حال وش ئے، تو واجہ گوک برتا رسیتا؟ ما شتاں واجہ کرا، گوشی من گوک نزیراں، من پس بدے۔ تو گڑا برو ناکو جمعہ کرا، تو آئی کرا سی پس بزورے بدیے۔ چک و ترا گون ئے، چکا کش کن۔ کلائیں بدے کہ من گوک نزوراں، من پس بدے۔ مرچی باندا چیا کہ گوک کس نوا۔ شر تو برو سیپا سور بدے۔ واجہ بگو تی سورا شروع کا۔ بس شر۔ شر منچو۔ وشے واجہ۔ شر منچو برو۔ شکر الحمدللہ۔ سیٹھ کریم بخش ہمدے؟ او سلامت، بیا، بیا۔ سلام علیکم۔ وعلیکم سلام، چے سلامت؟ واجہ منی جوڑے۔ حالاں بدے سلامت۔ شر ڈڈے می واجہ۔ شکر اللہ، سلامت بنت۔ واجہ نگے خیر وشے، ڈڈ وشے۔ شکر۔ تو حالاں بدے سلامت، ترا مرچی کجا گواتا آورتا؟ من اے گواتا آورتنا کہ من حالا گتا تو نوکیں سانگے کنگے۔ ترا آپرینے کہ تو منا، من تی کوہنیں سنگتے تو من حالے بداتی واجہ۔ من گوں تو گلہ ہاں، سک گلہ ہاں برحال۔ ترا کیا حال دا سلامت؟ من بازارا اشکو، مرچی بعد گپ اوشتی۔ گپا نہ اوشتی۔ گپ تئی راستے۔ ہو، من سانگ بو۔ بلے۔ من سانگ بو، مرا بخش کرا۔ مرا بخش جنکو کے است، من زرتے بوتی جنکو کا۔ مرا بخش جنکو یکی۔ ما اشکتا مرا بخش وتی برادس زرتا۔ ترا پہ کجا جنکا زرتگی؟ واجہ جنکے و یکے۔ واجہ، منا پہ ہمے جنکے زرتا۔ نہ کنے۔ ہئو، جنکے گونڈیں جنکے منا باز دوست بو۔ گونڈیں جنکے، شریں جنکے۔ بلے ما پمشکا وتی رشتہ بو، من چارے گریب چکے سے لاپیا کپی۔ ترا سیٹھ کریم بخش چتو ایشیا زو، تو و کماشیں مردے یکے، دومی ایشیں کہ ایشیا وتی برادر زرتا۔ اے مات و اے جنک و اے پت درہا گڑا راضی بیتا؟ زراں زور ما، منا زراں زرتا۔ حق توے ہستی کا مستی۔ او مرچی۔ ارے زور ما واجہ۔ مرچی ترا زر بو، تو دنیا بادشاہ ئے۔ بادشاہ ئے واجہ، ترا زر نہ بو، تو دنیا کمتریں مردم ئے۔ زریں کہ مردم لالچ پرمائی، زریں کہ مردم ایمان سودا کا واجہ۔ بالکل منی واجہ، بالکل۔ راست واجہ، راست۔ زراں زور ما۔ تئی کدی گڑا سلامتی، سیر سانگ۔ سیر ہمیشی من بچک دیم داتا، پسانی راہ دیگا۔ کریم تو وڑے مچا ورنا۔ سیر نام گتا ورنا با۔ تو راست واجہ، راست۔ من گڑا تی حال گرگا اتکا، برات نیتکا چہ نبیا؟ برات، بلے، برات تقریباً 3 بجہ برات جہاز ہیں۔ بلے، بلے۔ 3 بجہ برات در کئے و کئے؟ کئے کہ شر ما کمو دیتگا۔ برات انشاءاللہ کئے دے تو بیگاہ منی کرا واتر بیا۔ واجہ کریم من ترا اجازت کناں۔ تو منا بگو من بٹ ورگا پدا کدی بیایاں؟ بٹ ورگا باندا نا پوشی سور شروع ہیں۔ ہاں۔ تو بیا ادا شعر و شاعری بی۔ شابا۔ سالے من گشتا کاراں۔ بلے۔ مولا سالے بلی شنگینی شپا۔ وشیں گپے واجہ، وشیں گپے۔ گڑا من ترا اجازت کناں واجہ۔ چلیں واجہ۔ دل کار نہیں منی۔ سبارگا نہ جلے۔ جلے ہاں گوں تو واجہ تو حال سبارگا تو نہ جلے۔ جلے مبو صورتی واتی ہیں۔ سلامت باتے واجہ۔ سلامت باتے واجہ۔ گڑا زور ما واجہ، ای پیریں کماشا ہفتار ہوڈا نہ برم لے، مرا بش رند کپ، مرا بش سک رند کپ، جانے کہ مزک کوتی۔ سلام علیکم ناکو۔ یا مرا بخش، وعلیکم السلام۔ ناکو جوڑ وشے؟ واجہ، برابرے؟ برابرے۔ گونڈو تی جوڑا واجہ؟ الحمدللہ، شکر اللہ ہے۔ جنکک جوڑے؟ درا وش جوڑا۔ اچھا ناکو، من تی کرا اتکوں کاریا۔ بلے۔ کار منی ایشیں کہ سور و سلامتی باندا شروع بوگا ہیں۔ بلے۔ منی مردم سک بازاں، منی جاگہ تنکیں۔ من نوں گوشیں تو منا چوشیں جاگہ ترا ہستیں۔ کالیکیں منا بدے گوں سورا پد پر من تی حوالے کناں۔ جاگہ تنکیں، جاگہ منی کرا ہستیں۔ منچو آفیس۔ او آفیس۔ جی سیٹھ۔ بیا منچو بیا۔ جی۔ مرابا تو آپے ورے؟ نہ واجہ، ما ایش نہ وراں، بس ما ہمے کارے واسطہ اتکگوں۔ منچو ہمے لوگانی چابیاں بیار منا بدے واجہ دیانے۔ چابی منا گونا سیٹھ۔ گونا بدیے منا۔ بیا۔ بزو مرابا، اے جاگہ، لوگ، کچان، سجے مانتے، بزور تئیاں، تئیاں بزورے۔ واجہ من کلی سورے واسطہ لوٹتاں۔ واجہ سجے تئیاں۔ بونو بے منیاں۔ بونو بے تئیاں۔ من انچو وہدے اللہ ترا خوش بکن واجہ۔ ناکو تو عیش کن۔ ایشی لوگ و جاگہ ادا۔ بس شر ناکو، من رہیں کہ مردم جلدی کشیں راہ دیں اود کہ باندا سور شروع ہیں۔ منا نندگ منی کار سک باز، منا نندگی نہیں۔ واجہ، تو برو تی کارا شروع کن۔ سلامت بات ناکو۔ واجہ۔ منا واج خدا گور قیمتی دا۔ تننگا سوری نہ کتا، دوائیں چیزاں منی ناما کنگا ہیں۔ لوگ و جاگہ منا داتگاں۔ سور بکن نا، من ایشاں انچو کنگلا کئیں نا، دگہ یکے یاد بکن۔ سیٹھ گاڑی زیرگا دم نہ بئے، اچو گاڑی۔ منچو آفیس تو گاڑی ریڈی کتا؟ آؤ سیٹھ بیا سوار بو۔ جنین۔ ہاں۔ ما انو ناکو ءِ کرا چی پیداکوں۔ ہاں۔ سیٹھے گا۔ منا وتی لوگ ءِ چابی داتگاں، چون بکنے، باندا وتی ارد مرداں بچنے کہ ادا سورا جاگہ نہیں۔ ہما لوگا رونے۔ سیٹھ ءَ جاگہ داتا۔ سیٹھ ءَ ترا جاگہ دا؟ ہو۔ بلے تنا سورے واسطہ اناں۔ ہاں۔ بنو بی داتگی۔ انگا سیٹھ ءَ نہ مننے تو چی گوشتا؟ بس انت، سیٹھ مال و دولت دیتگاں گنوکیں۔ پاگل گوں مردی ءَ شتگے چک زندگی ءَ برباد کنگا ایں کہ ما سیٹھ ءَ منا جاگہ داتا، ترا لالچاں کور کتا، تی تو وت و برباد ئے۔ منی جنکو کہ حال باری چے بی، جنکو کو منا چہ مجبوری کہ راضی ایں۔ منی چو، ادا منا شرزو مرا بخشا۔ جی سیٹھ۔ ما انچکیں گاڑی یے گوشاں او وتی سیٹھ۔ نوکیں جنین واسطہ بزوراں۔ سیٹھ آسرا مدار۔ انشاءاللہ منچو، انشاءاللہ۔ سیٹھ ترا گپے بکناں۔ بگوش منچو۔ منی ہیالا اے تو سانگ کتا، اے و سکیں گریبیں مردماں، بلے تقریباً اے آپ و لاپ باں۔ منی چو، تو گاڑی ءَ کاپر چیرا ایر کن و بیا منی کرا۔ ٹیم وش ہو، براتے ہو، آئے ٹیم ہی نہیں ملیا نا، ٹیم پورے۔ ہلو۔ اچھا، اتکگے تو؟ بلے ما انی گاڑی ءَ دیم دے تی رندا۔ گاڑی ءَ دیم دے تو، گاڑی ءَ سوار بو بیا۔ شریں، شریں۔ منچو حفیظ۔ جی سیٹھ۔ بیا۔ جی سیٹھ۔ منچو انور اتکا ایئرپورٹ ءَ ایں۔ بلے۔ تو برو انور ءَ زوت کن، جلدی بیارے۔ شریں۔ جلدی زوت کن برو۔ شریں۔ سلام علیکم لالا۔ وعلیکم سلام۔ لالا تو جوڑے وشے؟ شکر انور جان، تو جوڑ وشے، برابر ہے؟ الحمدللہ تو وشے۔ بنند۔ بنند، بنند، ادا بنند۔ دگہ وش جوڑے لالا؟ الحمدللہ۔ اللہ وش۔ اچھا، بیگا براتے کا چسکا۔ دگہ لالا حال کن ملک مردم؟ الحمدللہ، تو حالا بدے، تی مسافری پہ خیر بیتا؟ حالاں بدے انور جان، تو چنچو روچ چھٹی گئے؟ منا لالا استیں اربابا چھٹی نہ داتگا۔ گڑا استیں من 10 روچ چھٹی گتگا کہ تئی سور بیگا ایں۔ نوں مچارے اودا من نندگ و رولگا ہچ مقصد نہیں۔ گڑا من اتکاں۔ آپا ور۔ من وراں، من وت وراں۔ آپا ور قربانا۔ نی ہمے واسطہ من جلدی اتکاں، تو حال ہمے دشی حال احوال برے۔ ہمشی سور شروع ایں۔ اچھا ٹھیک ہے، ٹھیک ہے، سورا پد ما رواں انشاءاللہ۔ سورا پد۔ انشاءاللہ سور کے کٹی تو برو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جی ہو لالا۔ انور جان، ٹیم بھی نہیں، من تو واسطہ گد بھی نہ دوچائیں، تو ماما تئی انتظار نشتگاں۔ بیرے من تو گد دوچائیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ منچو حفیظ۔ جی سیٹھ۔ گاڑی تیل وائل کتا؟ کتا سیٹھ، برابر ایں۔ گاڑی اسٹارٹ کر رویں۔ گد دوچائیں گا۔ شر، شر۔ جلدی کا کہ ٹیم نے۔ لالا نسیم، او لالا نسیم، بیا۔ تو نے جوڑ لالا۔ لالا تو وتی ناراضیاں یل دے، اے وڑیں ناراضی ءَ فائدہ ہچ نہیں۔ من نوں اے کماش زرتا، تو ناراض مبو اے گپا۔ تئی چک چونی ءَ چکے نئی۔ ٹھیک ہے نا؟ من نوں کماش زرتا، باندا پونشی سور شروع ایں۔ تو منی مستریں برات ئے، لازم بیا سورا وتارا شامل کن۔ منی چک وانی مردمے نہ، تو سیرے کماشے زرتا۔ سیریں مردمے ہمے واسطہ تو زرتا؟ نی منی چک واقعی چکے نئیں۔ تو کہ منی چک نہ زرتا، ہمے بسم تو منا نہ زرتا۔ نہ منا تئی سیرا واسطہ ایں، نہ تئی جندا۔ سلامت بات ئے تو گوں وتی سیرا۔ تو منی مستریں برات ئے، ناراض مبو نا۔ من زرتا سیریں مردمے۔ ما شما درس آپ و لاپ بنے۔ سوچ چوشیں آپ و لاپا، ما وت آپ و لاپاں۔ گتا داشتا آپ و لاپ بئیں، گتا داشتا آپ و لاپ بئیں۔ کماشے زرتا پیرنے شت نہ کن۔ تو بزان تئی سیر بزان، پیریں کماش بزان۔ چونیں انسانے، چونیں براتے۔ برات یار پکا ناراض بوا۔ ہر یکے ناراض بی بی بی۔ زرتا، ما زانی ترا ناکو سرا زار کے۔ ناکو ہما زو من نوں زانی ما سک سیر بی۔ ایشاں زار پیدا کیں۔ پیریں کماشے زرتا کہ من بے سیرے نے زرتا۔